امتی آؤ سید تو اغیثینی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سارے صاحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ صلوات پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے، اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، واجب سمجھ کے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال مل کے ٻولو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ جیویں سیدہ دے بابے دا نام بلند ہے، بلند آواز نال مل کے ٻولو، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جیویں حسنین بادشاہ دے بابے دا نام بلند ہے، سارے صاحبان ݙوہے ہتھ بلند کر کے مل کے نعرۂ حیدری۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو۔ ماشاء اللہ۔ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله العليم الحكيم المطيع النعيم۔ بلند صلوات۔ الصلاة والسلام على الرسول الكريم أبي القاسم محمد۔ صلوات۔ وعلى آله النجب الذين هم خمسة تحت الكساء۔ صلوات۔ أما بعد، فقد بسم الله الرحمن الرحيم۔ قال نبينا أعظم خطاب متقن: حسين مني وأنا من الحسين۔ حسین دی عظمت تے صلوات۔ سب توں پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی احباب، سادات، غیر سادات دا۔ اس پاک مقدس جگہ تے ٹرایا، پاک مخدومہ بی بی اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرماوے۔ میرے پیارے بھائیاں دا اے پرخلوص تمام خرچ اخراجات، لنگر نیاز، عشرۂ محرم دی عزاداری، ماتمداری، پاک مخدومہ بی بی اپݨی بارگاہ اچ قبول تے منظور فرماوے۔ جس جس عزادار نے اس ذکر پاک اچ کسے رنگ دی وی مدد کیتی ہے، مالک اللہ حسین دے انہاں نناں دا صدقہ انہاں دی توفیقات اچ اضافہ فرما، انہاں دے مرحومین دے درجات بلند فرما، بے روزگاراں کوں وسیع روزگار عطا فرما، قرضے داراں دے قرضے دور فرما۔ ہر عزادار ماتمی دے دل دی ہک صدا ہے، ساݙے وارث حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، وقت تہاݙے سامݨے ہے۔ میرے شیعہ سنی بھائیو، پوری کائنات اچ دو ہستیاں دے گھر بابا جی سب توں زیادہ موجود ہن۔ تھوڑا جیہا میرے نال ایویں مزاج ملیسو۔ میں اپݨی مجلس پاک شروع کر ݙتی ہے۔ میں کسے دا انتظار نہیں، فقط انتظار ہے تاں وارث حجت خدا دا۔ جسوکی آلیا، میں عرض کیتی ہے، پوری کائنات وچ دو ہستیاں دے گھر بابا جی سب توں زیادہ موجود ہن۔ میرے شیعہ سنی بھائیو، کیڑھیاں دو ہستیاں؟ جنہاں دو ہستیاں دے گھر سیدزادہ کائنات وچ سب توں زیادہ موجود ہن۔ پہلی ہستی ہے توحید، ݙوجھی ہستی ہے حسین۔ جیندے دل وچ حسین دی محبت ہے، جیڑھا حسین دا ذکر سݨݨ ہے، او بندہ میرے نال مزاج ملاوے۔ پہلی ہستی ہے بابا جی اللہ، ݙوجھی ہستی ہے حسین۔ اللہ دے گھر دا ناں ہے مسجد، حسین دے گھر دا ناں ہے امام بارگاہ۔ پورا پنڈال اٹھی کے داد ݙیوے، میں گھنٹے دا جملہ میں منٹ اچ پڑھݨا چاہنا۔ میرے شیعہ سنی بھائیو، اللہ اور حسین دے گھر اچ آوݨ کیتے ہک تھوڑا ہک فرق ہے۔ کیڑھا فرق ہے؟ اللہ دے گھر اچ آوݨ کیتے انسان کوں شریعت دا پابند ہووݨا چاہیدا ہے، حسین دے گھر اچ آوݨ کیتے انسان کوں غیرت مند ہووݨا چاہیدا ہے۔ اے ہتھ سلامت رہن، اے ہتھ سلامت رہن، جیڑھے ذکر حسین اچ بلند ہو رہے ہن بزرگ۔ توجہ ہے نا سارے صاحبان دی؟ بابا جی، کائنات اچ واحد گھر ہے اللہ دا۔ اللہ دے گھر اچ او آ سڳدے جئیں بندے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے۔ جے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے، او دین اسلام اچ داخل ہو ڳئے۔ اپݨی مرضی دے مطابق زندگی بسر نہیں کر سڳدا۔ اونج زندگی بسر کریسی، دو ہستیاں دا پابند ہو ڳئے۔ جیویں اللہ دا رسول خدا آکھسی، جیویں اللہ دی پاک کتاب قرآن مجید آکھسی۔ چلو، کائنات کوں چیلنج کر کے غلام عباس آکھ رہے، کتنے ہتھ بلند ہوسن، کتنے سر ہلیسن، کتنے زباناں ہلیسن، کتنے سر ہلا چھوڑیسن۔ میرے شیعہ سنی بھائیو، کوئی بندہ ہے جسوکی دی دھرتی دے وچ جیڑھا کھڑا ہو کے آکھے کہ توبہ نعوذ باللہ، میں ہندوؤں کوں اللہ دے گھر اچ ویندا ویکھے؟ کوئی ہے بابا جی؟ نہیں۔ ہندو جݙاں عبادت کریسی، اپݨے مندر اچ کرسی۔ کوئی ہے کہ آکھے میں سکھاں کوں ویندا ݙٹھے؟ کوئی آکھے میں عیسائیاں کوں ویندا ݙٹھے؟ آ میں تیکوں کائنات اچ ہک گھر ݙسیناں، جتھاں تیکوں میں ہندو وکھا سڳداں، سکھ وکھا سڳداں، عیسائی وکھا سڳداں۔ میں گنگے دا ضامن نہیں، جیڑھا بندہ بابا جی زبان رکھدے، او بندہ زبان ضرور ہلاوے، سر نہ ہلاوے۔ او کیڑھا گھر ہے؟ او فقط حسین دا گھر ہے۔ یار ٻولا کر، یار ٻولا کر۔ کائنات اچ ہک گھر ہے حسین دا، جتھاں کائنات دے مذاہب میں تیکوں اکٹھے وکھا سڳداں۔ چاچا جی، میرے پاسے وکھائے، ہندو، سکھاں، عیسائیاں توں پچھا ڳیا، کدی تہاکوں اللہ دے گھر اچ اساں جاندا نہیں ویکھیا؟ جݙیں ویکھیا سے، حسین دی مجلس اچ ݙٹھا سے، حسین دے ماتمی جلوس اچ ݙٹھا سے، کدی سبیلاں لائی کھڑے وے، کدی لنگر دے دسترخوان وچھیندے پئے وے۔ وجہ کیا ہے؟ جئیں ہندو، سکھاں، عیسائیاں تے بابا جی ڳل کیتی ہے، سوال کیتے، اس سوال کرݨ والے دے پاسے ہندو ویکھ کے آہدن، عقل دا علاج کر، حسین کوئی فقط شیعہ سنی دا امام نہیں، حسین محسن انسانیت۔ صبح توں لے کے شام تک توں گھر توں ٻاہر رہندیں، شام ہوندی ہے، پہلا قدم چار دیواری دے اندر رکھدیں، جیڑھی تیری نگاہ پوندی ہے، اے تیری ماں ہے، اے تیری بھیݨ ہے، اے تیری دھی ہے۔ یاد رکھ، جیڑھی ماں بھیݨ دی تمیز ݙسے، اسے زندہ ضمیر دا ناں حسین ہے۔ اے ہتھ سلامت رہن، زندگی دراز ہو۔ توجہ ہے نا سارے صاحبان دی؟ یاد رکھیں میرے شیعہ سنی بھائیو، مٹی کھاوݨا بابا جی حرام ہے۔ چلو، ہک جملہ میرے سامݨے آ ڳئے، میرے چھیویں آقا دا فرمان ہے۔ میرے شیعہ سنی بھائیو، مٹی کھاوݨا حرام ہے۔ کیوں؟ ساݙا باپ آدم مٹی چوں ہے۔ تے میرے چھیویں آقا پئے فرمیندن، جیڑھا بندہ خاک شفا، جیڑھا بندہ بابا جی، بھائی جان ملک جی، خاک شفا چکھ کے دنیا توں ٹر ڳئے، اوندے تے ہے جہنم دی اڳ حرام۔ اپݨیاں ماواں تے بھیݨاں دے حصے دا ہک جملہ آکھݨا چاہنداں۔ میرے چھیویں آقا فرما رہے ہیں، ساݙے محبو یاد رکھو، جݙاں اللہ تہاکوں کوئی گھر اچ ٻچہ ݙیوے، سب توں پہلے اوکوں پہلی خوراک آب فرات دا پاݨی، خاک شفا ملا کے اوکوں پہلی خوراک ݙیو۔ میں اللہ دے علم دا چھیواں وارث وعدہ پیا کرینداں، پوری زندگی دے وچ نہ علی کوں بھونکسی، نہ حسین کوں سچیسی۔ زندگی دراز ہو۔ زندگی دراز، مالک تہاکوں وسدا رکھے۔ زمانہ حسین دی عزت تے عظمت پہچاݨ ونڄے ہا، تاں حسن دا یتیم سہرے آلے دی لاش تے گھوڑے نہ بھڄن ہا۔ کیونکہ مصائب دی موسم ہے، حکم ملے کہ مصائب تھوڑا زیادہ، وقت تہاݙے سامݨے، قسمت دی بات، حالات دے مطابق کوشش تھوڑے وقت اچ مکمل مجلس۔ میرے شیعہ سنی بھائیو، اڄ 7 محرم ہو ڳئی ہے، سادات دا پاݨی بند ہو ڳئی ہے، 3 ݙینہاں دا مہمان رہ ڳئی زینب دا بھرا۔ عزادارو، روویں ایویں، توں تاں روندا ودیں نا جو عالیہ دے بھراواں دے ماݨ مکݨ آلے، تے بھیݨ بھرا دے قاتلاں کوں آندا ݙیہدی ٻیٹھی ہے۔ تے رو رو کے ٻیٹھی آہدی ہے، میݙا اللہ، شالا میں زینب دا بھرا بچ پووے۔ مرحبا، مرحبا۔ عزادارو، کربلا دے میدان اچ بابا جی جنہاں کوں مصائب دے سطراں نال پیار ہے، جیڑھے مقدمین دے ادب ذاکری سݨ کے رووݨ دے عادی ہو۔ کربلا دے میدان اچ مسلماناں ترائے بنرے کٹھے۔ ہے نکل جاسی، کتنے بنرے کٹھے نے؟ ترائے بنرے۔ وہب کلبی، سعید بصری، ہک حسن دا یتیم امیر قاسم۔ تہاݙی ہے نکل ڳئی ہے، 7 محرم ہے، منت دا ݙینہہ نہیں، روسیں اتنا جتنا میری پاک سیݨ کوں بھیڄݨ منظور ہوسی۔ جھولی ودھاؤ، سطر تیرے حوالے کرینداں۔ میں تے ایویں پڑھساں جیویں نمازی نماز پڑھدے۔ جسو کیا لیا، لوک گھراں اچ ٻہہ کے ڳلاں کردن کہ حسین دی مجلس اچ اے قاسم دی مہندی برآمد کریندے، سہرے برآمد کریندے۔ حسین کوئی کربلا شادیاں کرݨ ڳیا ہا؟ میں تاں میرا ویر، چلو 1 منٹ کیتے اسی تیری ڳل من لیندے ہیں، لیکن ہک ڳل یاد رکھ، حضرت داؤد علیہ السلام جیکوں تاریخ دے جملے نال پیار ہے، ہک یتیم کوں پالے جسو کیا لیا۔ حضرت داؤد علیہ السلام بابا جی جݙاں یتیم نوں پالیا نا، تے یتیم دی مس لہہ پئی۔ جبریل امین آیا، اے داؤد علیہ السلام، اللہ پیا آہدے، جیں یتیم کوں تیں پالیا ہے نا، ایندی زندگی چوں ایندے 7 دن باقی رہ ڳئے۔ تہاݙی ہے نکلی ہے بزرگو۔ حضرت داؤد علیہ السلام سوچیے، جیں یتیم کوں میں پلیندا رہ ڳیاں، میری ہک حسرت ہے، میں او حسرت پوری کر چھوڑاں کہ ایں یتیم کوں میں سہرے پواواں چا۔ عزادارو، حضرت داؤد علیہ السلام یتیم کوں سہرے پاتے، خالق کائنات کوں ایں جوان دے سہراں تے ترس آ ڳیا۔ آواز آئی ہے، داؤد، جیں یتیم کوں تیں سہرے پوائن نا، میں اللہ کوں ایں جوان دے سہریاں تے ترس آ ڳئے۔ میں اللہ نے ایں جوان دی 30 سال زندگی ہور ودھا چھوڑی ہے۔ عرب دے وچ جسو کیا لیا وت رواج بݨ ڳیا ہا، کسے میدان دے وچ کوئی سہریاں آلا آوے ہا نا، لوگ اس دے سہراں دا حیا کر کے آہدے ہن، جنگ روکو، اوندا سہریاں آلا آ ڳئے۔ واہ واہ، واہ واہ، مرحبا، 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 مرحبا۔ یتیم دی مصائب ہے، یتیم دے مصائب دی مجلس ہے، منت دا ݙینہہ نہیں۔ روسیں اتنا جتنا میری پاک بی بی کوں منظور ہوسی۔ عزادارو، حسین 10 محرم آلے ݙینہہ سہرے آلے بھیڄے، متاں میرے سہرے آلیں دا حیا کر کے، حیا سہریاں دا کرن چا، تے میری بھیݨ زینب دی چادر بچ پووے۔ عزادارو، رویندی ایہا ہکا ڳل ہے، ترائے سہرے آلے ڳئے تے تریہاں دے سہرے خاک اچ رل ڳئے۔ مرحبا، مرحبا۔ قبلہ علامہ اظہر حسن زیدی صاحب توں پچھیا ڳیا، بابا جی، کہ حسن دے یتیم قاسم کوں امیر کیوں آہدن؟ عزادارو، قبلہ صاحب رونے تے رو کے فرمایا نے، عزادارو، ایں حسن دے یتیم قاسم کوں امیر اس وجہ تے آہدن، مومن آہدے، قبلہ صاحب، ایں گھر اچ تاں حسین جیندا سوہݨا پتر علی اکبر موجود ہا، عباس جیہاں جرنیل وی موجود ہا اوں گھر اچ، انہاں کوں امیر نین سݙیندے، اے قاسم کوں امیر کیوں سݙیندے ہن؟ ہائے بے وس ہو کے نکل جاسی۔ عزادارو، قبلہ صاحب منہ تے ماتم کر کے فرمایا، مومن اے، تیں برداشت نہیں کرݨا۔ قاسم کوں امیر اس وجہ تے امیر سݙیندے ہیں، توݨیں جو 13 سالاں دا ہا، سمدا ماء دی جھولی چ ہا۔ شاباش، شاباش، شاباش۔ مرحبا، مرحبا، مرحبا۔ میں نوکر ہاں بزرگو، نوکر ہاں۔ ایݙی ضعیفی سوہݨا ماتم تے ویݨ کیتا وے۔ توݨیں جو 13 سالاں دا ہا، سمدا ماء دی جھولی چ ہا۔ عزادارو، میکوں منبر دی عظمت دی قسم ہے، میں شاید عون و محمد دی شہادت وچ لفظ آکھا ہوسی، جݙاں میریاں سئیݨیں 28 رجب کوں مدینہ چھوڑا ہا نا، تے ترائے شہزادے ایسے ہیں جیڑھے گھوڑاں تے سوار نہیں ہوئے، ماواں دے نال محملاں اچ سوار ہوئے۔ ہک عون و محمد، ہک امیر قاسم۔ عزادارو، قاسم ماء دی جھولی سوار ہا، اتنا نفیس ہا، جئیں 13 سالاں دی عمر دے وچ اپݨے ہتھ نال لقمہ تروڑ کے نہیں کھادا، جیکوں ماء کھاݨا کھواوے ہا۔ عزادارو، میں پتھراں چ نہیں، میں غیرت مند عزاداراں چ کھڑا پڑھداں۔ جسوکی آلیا، تیکوں کچھی دے مصائب نال پیار ہے، وت ݙو جملے سݨ۔ اتنا ماء کوں پیار ہا قاسم نال، یتیم ہا نا، میکوں منبر دی عظمت دی قسم ہے، ماء پتر کوں ٹرݨا بابا جی جݙاں سکھیندی رہی ہئی، میری سیݨ فروا سر توں چادر لہاوے ہا، مدینے دی زمین تے وچھاوے ہا چا، تے قاسم کوں ٹرݨا سکھاوے ہا۔ وت بیبیاں آکھن ہا، فروا، اے قاسم کوں چادر تے کیوں ٹریندی؟ بی بی آہدی، میرا یتیم ہے تے میری حسرت ہے، میں نہ چاہندی جو میرے قاسم دے پیر اچ کوئی پتھر دا ٹکڑا لڳ پووے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ لکھ واری آکھاں، رووݨ دی موسم نیویں مزاج ملا۔ میرے شیعہ سنی بھائیو، قدیمی عزادار ٻیٹھے ہو بابا جی۔ ہک ݙینہ نا حسین بادشاہ، بابا جی قاسم ماء کول پچھیا، اماں، میرے نال بابا کتنا پیار کریندا ہا؟ ہک ݙینہ حسین بادشاہ اکبر دی مس لاندی پئے چمدے ہن۔ بزرگو، اکبر دی مس لاندی چمدی قاسم ݙٹھی ہے نا، ماء دے کول آکھیا تے، اماں، اماں، ویکھیا نا، او ماما حسین اکبر دی، چاچا حسین اکبر دی مس لاندی پیا چمدے۔ اماں، میرا بابا وی میرے نال پیار ایویں کریندا ہا؟ میری سیݨ پتر دی ڳل سݨی ہے، قاسم کوں ہاں دے نال لا کے میری سیݨ فرمائے، قاسم، جݙاں دا توں دنیا تے آیا ہاویں نا، تیرا بابا راتی سمدا نہ، تیکوں چاوے ہا تاں سینے تے سماوے ہا، سر چم کے آکھیا، فروا، میرے قاسم دی پارت ہووی۔ واہ واہ، واہ واہ، مرحبا، مرحبا۔ عزادارو، میکوں منبر دی عظمت دی قسم ہے، 10 محرم دی رات حسین چار حصیاں اچ تقسیم کیتی ہے۔ عزادارو، پہلا حصہ نانے دے اصحاب کولوں، دوسرا حصہ عبادت خدا دے وچ، تریجھا حصہ خیام دا خفیہ چکر، چوتھا حصہ بھیݨ کولوں۔ عزادارو، میکوں منبر دی عظمت دی قسم ہے، حسین بادشاہ اپݨے نانے دے اصحاب کوں خیمے چ بلایا ہے۔ خیمے چ بلا کے حسین فرمائے، عباس، چراغ جلا۔ چراغ جلیا، اصحاب اکٹھے ہن۔ شبیر بادشاہ نے نانے دے اصحاب دے پیشانیاں دی تحریر پڑھی ہے۔ جیڑھا لفظاں دی قدر کر ڄاݨدے، نانے دے صحابیاں دی بزرگو پیشانی آلی بابا جی تحریر پڑھی ہے۔ تحریر پڑھ کے حسین پئے فرمیندن، او میرے نانے دے اصحاب، تساں ڄاݨدے ہو، جیڑھا میرا نانا محمد جنگاں تے جاندا ہا نا، انہاں جنگاں چ میرا بابا علی نال ہوندا ہا۔ میرا بابا علی جنگ کردا ہا، میرا نانا جنگ کردا ہا۔ میں لڑݨ نہیں آیا، میں مریجݨ آیا۔ میں تہانوں دکھ اچ نہیں رکھدا۔ جس ونڄݨے، میں حکم امامت پیا ݙینداں، چلے جاؤ۔ پیشانی اتے پریشانی دے عالم ݙٹھا حسین، تے حسین فرمائے، عباس، چراغ بجھا۔ غازی چراغ بجھائے تے کجھ اصحاب ٹرن نا، وت شبیر فرمائے، اصحاب چلے ڳئے، ہݨ چراغ جلا۔ وت چراغ جلیا۔ شبیر فرمائے، جنہاں جاݨے میں اجازت پیا ݙینداں، چلے جاؤ۔ وت شبیر فرمائے، عباس، چراغ بجھا۔ وت نانے دے اصحاب کوں چلے ڳئے۔ عزادارو، جݙاں تریجھے دفعہ چراغ بجھے تے جلے نا، تے صحابیاں کوں ویندا حسین دی دھی سکینہ ݙٹھے۔ پھوپھی زینب دے کول آ کے آہدی، اماں، اماں، ویکھیا نا، لوگ میرے بابے نوں چھوڑی نہیں ویندے۔ جیویں جو حبیب کھڑا ہا نا، حبیب مسلم بن عوسجہ، بابا جی سب توں پہلے تلوار دے نال ماتم مسلم بن عوسجہ اور جناب حبیب کیتے۔ صاحب کتاب لکھدن، تلواراں دے نال زخم لا کے نا حسین دے کول آ کے پئے آہدن، حسین، جے تیں انج ٹورݨا ہا، سانوں کیوں سݙایا ای؟ واہ واہ، واہ واہ، مرحبا، مرحبا۔ جے انج ٹورݨا ہا، سانوں کیوں سݙایا ای؟ جے ہݨ تیں ٹوریا نا، اساں تلواراں نال اپݨی گردن کٹ چھوڑیسوں۔ مولا، اساں تاں زندگی منگی تہاݙی مدد کیتے ہے۔ عزادارو، اے ہے خیام دی حالت۔ جݙاں حسین اصحاب دے نال ڳل کیتی، شبیر خیام دا خفیہ چکر لائے۔ ملک جی، حسین بادشاہ بابا جی خیام دا خفیہ چکر پئے لیندے ہن۔ ترائے جوان ہن جیڑھے قنات دے در تے کھڑے ہن۔ کون ہن؟ ہک سرکار وفا، ہک جناب علی اکبر، ہک حسن دا یتیم قاسم۔ تے عباس پئے فرمیندن، اکبر، کل 10 محرم دا ݙینہہ چڑھنے، تیں میدان نہیں ونڄݨا، توں ہیں میرے حسین بھرا دی اکھیں دا نور۔ تیں میدان چلا ونڄݨے تاں میرے بھرا دی دید مک ونڄݨی ہے۔ اکبر ویکھ کے آہدے، چاچا عباس، تساں ہو میرے بابے حسین دی کمر دا زور۔ تساں میدان ویسو تاں میرے بابے دی کمر ترٹ ویسی۔ جیویں جو کھڑا نا حسن یتیم قاسم، چاچے غازی دو ݙٹھے، وت اکبر دو ݙٹھے۔ حسین ویکھ رہے ہن، قاسم انج نکے نکے ہتھ ٻدھے، ویکھ کے آہدے، چاچا، تساں ویندے ہو تاں میرے چاچے حسین دی کمر ترٹدی ہے۔ اکبر توں ویندے تاں میرے چاچے حسین دی دید مکدی ہے۔ آہدے نہ اکبر ونڄے، نہ غازی ونڄے، نہ کمر ترٹے، نہ دید مکے۔ آواز آندی ہے، کل ݙینہہ چڑھسی، میں یتیم ویساں۔ سید آہدے، نہ میرا بابا رہ ڳئے، میری ماں بیوہ ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اے ہݨ رنے ہو جیویں میں چاہنا ہاں۔ ویکھ رہے ہاں، ہر اکھ عبادت وچ مصروف ہے۔ میدان میں ویساں۔ عزادارو، حسین بھتریجے دی ڳل سݨی، ایویں عین بابا جی جیویں تسا پاݨی دو آندے۔ شبیر یتیم بھتریجے کوں چایا، ہاں دے نال لا کے پئے آہدن، قاسم، قاسم، اے ڳلاں کئیں سکھائیاں نے؟ عزادارو، شبیر جݙاں اے ڳل کیتی، رو کے آہدے، چاچا، تہاݙے اکبر ونڄݨ نال تہاݙی دید مک ونڄݨی ہے، عباس دے ونڄݨ نال تہاݙی کمر ترٹ ونڄݨی ہے۔ چاچا، میرے ونڄݨ نال میرا بابا ہے کوئے نہ، میں یتیم ہاں۔ حسین رو کے پئے آہدن، قاسم، توں میرے موئے دی نشانی ہے۔ عزادارو، جݙاں حسین خیام دا خفیہ چکر لئے نا، 10 محرم دی رات ہر ماں پتر دی تیاری پئی کریندی ہئی۔ کسے ماں پتر کوں جھولی چ ٻلہا کے ٻیٹھی آہدی ہئی، کل تیں اکبر توں پہلے لاوݨا ہے۔ کہیں ماں پتر نوں آکھے، تیں عباس توں پہلے لاوݨا ہے۔ کسے ماں آکھے، تیں عون و محمد توں پہلے لاوݨا ہے۔ قاسم دی ماں فروا مٹی تے ہتھ مار کے ٻیٹھی آہدی ہے، کوئی ہووے ہا جیڑھا میرا قاسم نوں بلا کے میرے خیمے چ لے آوے ہا۔ حسین آہدن، قاسم، تیکوں ماں پئی ٻلیندی ہے۔ ماں دے خیمے چ آ کے آہدے، اماں، کیوں ٻلایا وے؟ بی بی آہدی، تیکوں کئیں آکھے جو میں ٻلائے؟ اماں، میکوں چاچے حسین آکھے۔ جݙاں حسین دا نام ہے نا بابا جی، اے انج قاسم دی ماں جھولی چائی اے تے آسمان دو منہ کر کے آہدی اے، اکبر دی زندگی ہووے سو، جیں مینوں یتیم بلا ݙتے۔ بی بی آہدی اے، قاسم، ہر بی بی دیاں ڳلاں سݨدا پئے نا، کئی ماں پتر کوں آکھ رہی ہے، تیں اکبر توں پہلے لاݨے، کئی آکھ رہی ہے، تیں عون محمد توں پہلے لاݨے۔ قاسم، توں ہیں یتیم، توں ہیں ہک بیوہ دی حسرت۔ قاسم، میں چاہندی ہاں، اڄاں اکبر میدان نہ ڳیا ہووے، تیݙی لاش پہلے آئی ہووے۔ صدقے، تہاݙیاں زندگیاں ہوون بابا۔ بھلا ہووے ایݙی ضعیفی سیدو سوہݨی ہے کیتی وے۔ اڄاں اکبر خیام اچ ہووے، تیݙی لاش خیام اچ آوے، میدان اچوں۔ عزادارو، میکوں منبر دی عظمت دی قسم، ساری رات ماء پتراں دی تیاری کریندی رہی ہے۔ بابا جی، جݙاں 10 محرم دا ݙینہہ چڑھے نا، میں انج آکھاں، چلو زندگی دا کوئی پتہ نہیں، سوہݨے لوگ ٻیٹھے ہو، ادب سݨ کے رووݨ دے عادی لوگ ہو۔ 10ویں دی رات اتنی ودھی ہے جتنی معراج دی رات ودھی ہے۔ اتنی ودھی ہے جتنی معراج دی رات ودھی ہے۔ آخر جتنی ودھی ہے، دھم پئی ہے۔ دھمی ہے تے زینب دا پلوڑا اکبر زین توں لتھا ہے۔ جیکوں اڄاں تک رووݨ نہیں آیا، میں انج آکھاں، سیداں دے گھر دے ݙوجھے محمد دے جگر اچ پھل برچھی دا لڳ ڳئی ہے۔ جݙاں اکبر دی لاش حسین خیام اچ لے کے آئے نا بابا جی، ہر بی بی اکبر دی لاش تے آئی ہے۔ قاسم دی ماں فروہ نہیں آئی۔ قاسم ماں دے خیمے آ کے آہدے، اماں، اماں، ویکھیا نا، چاچا اکبر دی لاش چایا ہے، توں لاش تے کیوں نہیں آئی؟ پتر دے پاسے ویکھ کے آہدی ہے، ہیں قاسم، اکبر دی لاش خیمے آئی ہے، توں جیندا ودیں؟ صدقے، صدقے، صدقے۔ یار کوئی تاں ہے تاں کر چھوڑ، ہے تاں تیݙے واسی، جے کیوں شرما کے ٻیٹھے ہو؟ اکبر دی لاش خیمے چ آ ڳئی ہے، توں جیندا ودیں؟ قدماں تے ہتھ رکھ کے آہدے، اماں، میں چاچے کولوں پنج واری اجازت منگݨ ڳیاں، میرا چاچا حسین مینوں اجازت نہیں ݙیندا۔ ٻئے پاسے منہ کر کے روندے، آہدے، تیکوں ٹورݨ نال میرے دو نقصان ہوندے۔ اماں، میرا چاچا آہدے، تیکوں ٹرینداں تاں توں میرے موئے بھرا دی نشانی، تیرے ٹورݨ نال میری کبریٰ بیوہ ہوندی ہے۔ میرے دو گھر اجڑ ویسن۔ عزادارو، بی بی ویکھ کے آہدی ہے، گھبرا نہیں، تیری اجازت ڄاݨے، میں ڄاݨاں۔ عزادارو، پتر دا ہتھ نپ کے نا حسین دے کول آئی ہے۔ میری سیݨ، بابا جی، دو دفعہ پوری زندگی حسین نال ٻولی ہئی۔ پہلی دفعہ تݙاں ٻولی ہئی جݙاں 28 رجب دی رات میریاں سیݨیں ہر بی بی دروازے بند پئی کردی ہئی نا، تے قاسم دی ماں کوں پتہ لڳے کہ حسین مدینہ پیا چھڑیندے۔ سب توں پہلے چھوٹی جئی ڳنڈھی چا ٻدھیس، یتیم قاسم دی انگل نپ کے حسین دے کول آ کے آہدی، حسین، کنیز تے منت لا، میں بیوہ حاضر ہاں، زینب کوں جنگلے نہ رول۔ واہ واہ، واہ واہ، صدقے، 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 بسم اللہ کراں، ہر اکھ عبادت مصروف ہے، بس ویݨ دے قریب آ ڳیاں۔ عزادارو، ݙوجھی دفعہ تݙاں ٻولی جݙاں کربلا دے میدان اچ اکبر لتھے تے میری سیݨ یتیم دا ہتھ نپ کے بھئی جان قریب آ کے آہدی ہے، سردار، میرے پتر نوں اجازت ݙے۔ اجازت دا نام ہے۔ شبیر ویکھ کے آہدن، بھرڄائی اماں، سوچ کے ٹور، قاسم نال میرے دو نقصان ہوندے ہن۔ ہک تاں میرے حسن دی نشانی ہے، ݙوجھا میری دھی بیوہ ہو ویسی۔ عزادارو، میری سیݨ پتر دے بازو چوں ہک بھرا حسین دے سامݨے حسن بھرا دا لکھا ہویا تعویذ کھولے۔ تعویذ کھول کے نا میری سیݨ حسین دے ہتھاں تے رکھے۔ جݙاں حسین بھرا دے ہتھ دا لکھا ہویا تعویذ پڑھے نا، بس غریب دا عمامہ کھل کے ڳل اچ آئے۔ لکھا ہویا کیا؟ حسین، کربلا دے میدان اچ جݙاں تیرے باغ تے لٹ پووے نا، میرے یتیم کوں اجازت ضرور ݙیویں۔ حسین رو کے پئے آہدن، قاسم ٹر جا، میری اپݨی قسمت۔ صدقے، صدقے، صدقے۔ عزادارو، بی بی دے پاسے ویکھ کے پئے فرمیندن، فروہ، تیرا ہے یتیم، میں آں چاچا، میرے یتیم بھرا دا پتر ہے۔ میری کوشش ہے، میں قاسم کوں مکمل بنرا بݨاوݨا چاہنداں۔ بابا جی، میں اڳے وی عرض کیتی ہے، جیڑھا بندہ مہندی تے اعتراض کردا ہے، سہریاں تے اعتراض کردا ہے، جتنے کربلا دے زوار ٻیٹھے ہو نا، گواہی ݙیوائے، جیڑھے نہیں ڳئے، 7 محرم دا ݙینہہ ہے، جھولی چا کے دعا پیا کرینداں، اللہ اتنے تک موت نہ ݙیوی جتنے تک بھیݨ بھرا دی نگری نہ ویکھیں۔ جے شادی نہ ہووے ہا نا کربلا اچ قاسم دی، اڄ کربلا دے وچ خیام اچ حجرہ عروسی موجود نہ ہووے ہا۔ جݙاں میں پہلی دفعہ بابا جی ڳیاں نا زیارات تے، میں ڳیاں تاں حجرہ عروسی دے اتے سہرے پئے ہن، مہندیاں لڳیاں کھڑیاں ہن۔ ہک عالم دین توں میں پچھا، ڈی I Khan دے ہن، نجف اچ راہندے ہن۔ میں آکھیا قبلہ صاحب، میکوں ݙسو آ، اے دیوار تے مہندی کیوں لڳی ہوئی ہے؟ اے سیرھے کیوں ہن؟ ویکھ کے آہدے غلام عباس، اتھاں عراق اچ رواج ہے، جݙاں کسے بھیݨ دے بھرا دی شادی ہووے نا، تے مہندی آلی رات آوے، بھیݨاں مہندی چا لوندیاں ہن، بھرا دے کول آ کے آہدین، آ ساݙے نال کربلا چل۔ پہلے اوں یتیم کوں مہندی لاؤں جیندی جنڄ تے کربلا لٹ پئے ڳئی ہئی، تیکوں بعد اچ لیسوں جیندی بھیݨ سکدی رہ ڳئی۔ صدقہ، صدقہ، صدقہ۔ یار کرلا، یار کرلا، جیویں تہاݙی دھرتی تے عطا ہے۔ عزادارو، حسین بادشاہ فرمائے، عالیہ بھیݨ، میرے حسن بھرا لے تبرکات آلا صندوق لے آ۔ عزادارو، ساڳی بھرا حسن بݨائے حسین بادشاہ نے امیر قاسم کوں۔ تے حسین فرمائے، عالیہ، اے ہے یتیم، میں غریب دی حسرت ہے، ایں یتیم کوں ہک دفعہ مہندی لا۔ حسین بزرگ پڑھدے رہندے ہن، حسین دی ڳل مکی، میری سیݨ عالیہ مہندی آلا طشت چائے، علیحدہ خیمے چ آ ٻیٹھی ہے۔ اے مہندی آلا طشت سامݨے رکھ کے میری سیݨ رو کے پئی، اے انج اکھاں تے ہتھ ݙتس تے آہدی پئی، اکھیاں تہاݙی منت پئی کریندی آں، میݙے عون و محمد لاون تساں نہیں رووݨا، میݙا غازی لاوے تساں نہیں رووݨا، تہاݙی منت کریندی آں، ہک واری وس پوو، میں یتیم دی مہندی لوݨ چا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ میں حسن دے یتیم قاسم کوں مہندی لویندی آں۔ جسو کی آلیا، میری عالیہ دی ڳل مکی، اکھاں وس پئیاں، میری سیݨ مہندی لوئی، یتیم کوں مہندی لوائی۔ حسین 10 محرم دی رات قاسم دا عقد پڑھایا۔ عزادارو، میکوں ممبر دی عظمت دی قسم، 10 دا ݙینہہ چڑھیا، بس اجازت مل ڳئی۔ میکوں ممبر دی عظمت دی قسم ہے، قاسم کوں حسین سوہݨا سہرا پوایا۔ جسو کی آلیا، بس ویݨ دے قریب آ ڳیاں۔ تساں ݙٹھا ہوسی، جتنے بزرگ ٻیٹھے ہو، جتنے تہاݙے جوان ٻیٹھے ہن، مالک قاسم دی شہادت دا صدقہ انہاں دیاں زندگیاں دراز کرے تے میریاں بھیݨاں ماواں انہاں کوں بھراواں کوں رڄ کے سہرے پاون۔ بابا جی، تہاݙے ساݙے علاقے دا رواج ہے، جݙاں کسے جوان دی شادی ہووے نا، میں سارے جملے چھوڑ ݙتے جو دامن وقت دی گنجائش نہیں، ناراض نہیں ہووݨا، زندگیاں باقیاں، ملاقات باقی۔ تساں ݙٹھا ہوسی جݙاں جوان سہرے پا کھڑدے نا، اوکوں سہرا کون پویندے؟ کوئی سید سردار پویسی، خاندان دا بزرگ پویسی۔ تے جݙاں بزرگ سید سہرا پواوے چا نا، تے جوان سہرا پا کھڑدے، وت سڄے کھٻے ویندے جو میݙا والد کتھ کھڑوتے۔ عزادارو، جݙاں حسن دے یتیم سہرا پاتے نا، سڄے ݙٹھس، وت کھٻے ݙٹھس، بابا نظر نہیں آیا۔ ماء دی ہکل آئی، قاسم، چاچے حسین دے قدماں تے ہتھ رکھ۔ سیدزادہ، تساں ݙٹھا ہوسی جݙاں جوان سہرے پیندے، پیو دے قدماں تے ہتھ رکھدے۔ اڄ ماء آکھے، قاسم، بابا کوئی نہیں، اڄ چاچے حسین دے قدماں تے ہتھ رکھ۔ جݙاں جوان جسو کی آلیا پیو دے قدماں تے ہتھ رکھدے، سہرے پا کے پیو بابا جی پتر دا صدقہ ݙیندے۔ قاسم چاچے دے قدماں تے ہتھ رکھے، حسین دی آواز آندی ہے، رباب، جلدی کر، اصغر لے آ، میݙے یتیم دا صدقہ ݙے۔ رباب اصغر کوں چا کے قریب آئی ہے، ہکل مار کے آہدی ہے، ݙے صدقہ، متاں یتیم بچدا ہووے۔ سارے شامل ہو نا بابا، سارے شامل ہو۔ رووݨ آلیاں، میکوں ممبر دی عظمت دی قسم ہے بابا جی، جݙاں میری سیݨ رباب ایہا ڳل کیتی ہے، ہک بی بی ہے جیندے سر توں چادر ڈھلی ہوئی ہے، سر دے وال کھلے ہن، جسو کی آلیا کون ہے؟ لاہور دی ملکہ سیݨ، غازی دی بھیݨ ہے، ݙوہیں ہتھ سر تے رکھی کھڑی ہے، کوفے تے منہ کر کے آہدی ہے، ہݨ تاں ول آ، او قاسم میدان پیا ویندا ہے۔ صدقے، صدقے، ہک منزل بلند کر، تھوڑی جئی مدد کرے، مالک تیݙی زندگی دراز فرماوے۔ جسو کی آلیا، میکوں ممبر دی عظمت دی قسم ہے، حسین دی آواز پئی آندی، عباس، جی مولا، جلدی کر، گھوڑا لے آ۔ رووݨ آلیاں، کائنات دی پہلا شہید ہے، جیکوں زین سینہ چا کے ماء ٻلہائے۔ رووݨ آلے جݙاں فروہ چا کے قاسم کوں زین اچ ٻلہائے، علی دیاں دھیاں ماتم کیتے۔ حسین دی آواز پئی آندی ہے، قاسم ٹر ونڄ، میں غریب ہاں۔ قاسم دا گھوڑا میدان اچ ہے، بھائی حکم ݙتے، ݙو حملے ضرور سݨاوݨے یتیم دے۔ رووݨ آلے، قاسم جنگ ودا کریندا ہا، ایݙی سوہݨی جنگ کیتی ہے جو فوجی توڑے ہن۔ قاسم دی آواز آندی ہے، کھڑ کے لڑو، تساں کوئی حسین کوں غریب چا سمجھے۔ بھائی جان، میکوں ممبر دی عظمت دی قسم ہے، ارزک شامی اپݨے وݙے پتر کوں بھیڄے، قاسم واصل جہنم کیتے، ایں ݙوجھے پتر کوں بھیڄے، واصل جہنم کیتے۔ جسوکی آلے ایں تریجھا پتر مقابلے بھیڄے، واصل جہنم حسن دے یتیم کوں کیتے۔ ایندے چوتھے پتر کوں جݙاں وارث جہنم کیتے، اوں ویلے میکوں ممبر دی عظمت دی قسم ہے، اوں ویلے ارزک شامی اٹھی کے آہدے، تہاݙے کولوں ہک ٻال نہیں لہندا۔ عمر ابن سعد آہدے، یتیما، آ ویکھ آ جݙاں لڑدے، انج لڳدے جیویں علی ودا لڑدا ہووے۔ آواز آندی ہے، انج لڑدے جیویں ایندا بابا حسن ہووے۔ صدقے، صدقے۔ جسوکی آلیا آہدے، جلدی کرو، اے ایویں نہ لہسی، چودھاروں حملہ کرو۔ انہاں ترائے ظلم قاسم تے کیتے۔ اے چار پتراں دا درد گھن کے جلدی دے نال اٹھے، گھوڑے دی زین اچ آئے، ایں واڳ چائی اے، ارزک شامی تیر کمان چائے۔ تیرے میرے دے علاقے دا رواج ہے، بھائی جان، جنہاں دے گھراں تے غازی دا علم ہے، بابا جی، تہاݙے ساݙے تے کوئی مشکل بھائی جان آ ونڄے، اساں کتھ ویندے ہیں؟ مشکل آوے، غازی دے علم تلے ویندے ہیں۔ جݙاں غازی تے مشکل آوے ہا، غازی علی دی دھی زینب دے کول آندا۔ جݙاں ارزک ٹرے، غازی سڄے دے نال سر توں عمامہ لہائے، عالیہ دے کول آ کے آہدن، عالیہ، دعا کریا، او وݙا ظالم ہے، میݙا یتیم بچڑے۔ اللہ گواہ ہے، جسوکی آلے، عالیہ قاسم دی ماں دے کول آئی ہے، ہکل مار کے پئی آہدی ہے، فروہ، میݙے نانے دا فرمان ہے، جوان اولاد ہووے جو کویڑ ونڄے، ضعیف ماں عبادت مصلیٰ تے لڳی آوے، بچڑے دے حق دی دعا کرے، میں اللہ رد نہیں کریندا۔ انوں فروہ ٹری اے، عبادت مصلیٰ تے آئی ہے، قاسم دے حق دی جسوکی آلیا دعا کیتی ہے۔ انوں غازی دی کیڑھی حالت ہے؟ حسین ݙوجھے ٹبے تے، غازی تریجھے ٹبے تے کھڑے، عباس ݙوہیں ہتھ سر تے رکھین، حسین دے کول قدماں تے ہتھ رکھین، آہدے، مولا، اے وݙا ظالم ہے، ایندے نال میں لڑاں یا میرا بابا علی لڑے؟ آہدے، مولا، میݙا یتیم بچڑے، منت لا، میں قاسم نال ٻولینداں، میݙی آواز میݙا قاسم سݨے۔ حسین آہدے، غازی توں ٻول، تیݙی آواز تیݙا قاسم سݨدی ہے۔ غازی ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدے، قاسم، اے وݙا ظالم ہے۔ قاسم گھوڑے دی واڳ سڄے موڑ، جسوکی آلیا، قاسم گھوڑے دی واڳ سڄے موڑی اے، ݙوہائیں گھوڑے برابر تھئن۔ غازی آہدے، قاسم زین اچ کھڑا ہو۔ قاسم زین اچ کھڑا ہویا۔ غازی آہدے، ہݨ وار کر۔ غازی واڳ کیتی ہے، قاسم وار کیتے، ارزک دے سر اچ گرز مارے۔ جیویں حسین کھڑا فروہ دے کول ہے، آہدے، یتیم دی جنگ ݙیکھ۔ ماں رو کے آہدی ہے، جیویں لڑدا ودے اڄ بابا ہووے۔ بی بی آہدی ہے، شاباش میݙا یتیم بچڑا۔ جی بابا، میں نوکر ہاں، لکھ واری آکھاں، جݙاں ایں کمینے کوں بھائی جان زین اچ لہائے قاسم، میکوں ممبر دی عظمت دی قسم ہے، اوں ویلے عمر ابن سعد آہدے، جلدی کرو، ترائے ظلم قاسم تے کرو۔ اڄ سارا مجمع ٻولے، جیویں اکھاں نال روایت پڑھی، اڄ پڑھاں چا، بابا جی سارے ٻولو، پورا مجمع ٻولے، ٻچے جوان بزرگ ٻولو، کریسو ماتم، پڑھاں چا بزرگو، جیویں اکھاں نال روایت پڑھی ہے۔ کیڑھے ظلم قاسم تے کربلا چ شامیاں کیتن؟ پہلا ظلم جسوکی آلیا، انہاں پتھر قاسم کوں مارے۔ ݙوجھا ظلم، انہاں کمیناں نازک بدن اچ تیر مارے۔ آواز آندی ہے، جلدی نہیں کرݨی۔ حسین دی آواز آندی ہے، قاسم کتھ لتھا ہے، کتھ لتھا ہے، جواب ݙے۔ کہیں ویلے سڄو ٹٻے چوں آواز آندی ہے، چاچا میں اتھاں۔ کہیں ویلے کھٻو آواز آندی ہے، چاچا میں اتھاں۔ چسوکھی آلیا، حسین کوئی منظر ݙٹھا ہے، حسین مٹی تے ڄݨے کیڑھا منظر ݙٹھا ہے۔ ہک کالے برقعے آلی بی بی ہے، جیندا ہتھ باسط ہے، گھوڑاں دی منت کریندی ہے، آہدی ہے، رک ونڄو، تہاݙے سنباں چ میݙا یتیم ٻچڑا۔ بی بی آہدی ہے، میݙے حسن دا ٻچڑا ہے۔ سارے ماتم کرو۔ حوصلہ بابا، میں نوکر ہاں، لکھ واری آکھاں، جیڑھا عزادار اڄاں تک نہیں رنا، حسین اپݨا عمامہ لہائے، اے انج کمر نال ٻدھے۔